بات سننے کے لیے موجود رہیں گے نا. پنجابی تک شیر ہے بھائی شاہد بھائی عابد بھائی زاہد بھائی بنا دے والد کے نام کی اللہ کامل بخش فرمائے. بیٹیاں بھی بیٹھی ہیں اور سارے لوگ بیٹھے ہیں. اگر تجھے گل نو سمجھ گئے تو گل سنا کے اس کو دعا کرا لیکن نہ سمجھے تو پھر اس کو کہتا ہے ماں پیو پڑھ کے بھی نہیں پڑھتے جڑا بندہ دا کیتا ملدا گل دے ہتھ تے کرے کہتا ماں پیو او ماں پیو پڑھ کے بھی نہیں پڑھتے جن دے پیچھے تے ایک اولاد ہوے اس تو رب کی ساتھ رہنا جن دے ختم تے محفل میلاد ہوے. میں ایک جملہ دنیا کائنات تے ہر باپ دی شان نہیں کہ اودے بعد اولاد دعا مانگے خوش نصیب بن دے جڑے قبر تے پہنچ جان انہاں دے عزیز و اقربان اکٹھے ہو جان انہاں دی اولاد اکٹھی ہو جائے ہو کے ذکر مصطفیٰ کرے کیونکہ ساڈا عقیدہ ہے اگر کسی نو عزت ملیے تے نبی دے نام دا صدقہ ابو بکر نو صداقت ملی میرے نبی دے ذکر دا صدقہ حضرت عمر نو عدالت ملی میرے نبی دے ذکر دا صدقہ حضرت عثمان نو صداقت ملی میرے نبی دے ذکر دا صدقہ اور علی نو شجاعت ملی میرے نبی دے ذکر دا صدقہ حسن دی عزت ملی میرے نبی دے ذکر دا صدقہ حسین دی عزت ملی میرے نبی دا صدقہ فاطمہ نو مقام ملیا میرے نبی دا صدقہ غوث اعظم نو شان ملی میرے نبی دا صدقہ آدھے فرید نو مقام ملیا میرے نبی دا صدقہ خطبہ قیم نو عزت ملی میرے نبی دا صدقہ دنیا ہر جگہ میرے نبی کا ذکر ہے. اللہ پاک نے فرمایا کملی والیا تیرا ذکر دنیا تعینات تو آلہ ہے. فرمایا محبوبہ تیرا ذکر آلہ ہے, تیری آنکھ آلہ ہے, تیری زلف آلہ ہے, تیری آنکھ آلہ ہے, تیرے صحابہ آلہ, تیری امت آلہ, تیری محبت آلہ, تیری رت آلہ, تیرا ذکر آلہ, تیرا ہر متی آلہ ہے. فرمایا میرے آقا کا غلام جو تو بیٹھ کے دعا کرے وہ دعا بخشی کا ذریعہ بن جائے گا. آقا خرید غلام کو میں بڑے تٹ نال ایک جملہ کہہ رہا ہوں اور یہ وہ بندے نو جملہ سمجھ آئے گا جن دے باپ یا جن دے کوئی باپ نہیں ہے. دنیا دے اوپر ایک بندہ کعبۃ اللہ تے کرے اللہ دے گھر کرے مدینہ رسول سے پڑے مگر اودی ماں ناراض ہے اودا باپ ناراض ہے او بخشیا جانا پھر بولے جو بخشیا جانا میاں صاحب رحمۃ اللہ تعالی علیہ کے بال نکلے ایک مائی صاحب کا رول لگ پیا. میاں صاحب بڑا کلام لکھے کہ جملہ لکھو. فرمایا کیا کرا میں محبت دے. میاں صاحب اس بیٹی کا کیا بنے گا جن کے باپ چلا جائے. آپ نے قلم چکیا تھے کمال لکھیا آپ کے لکھنے نے فرما دینے تیاں ہم اچھا چڑا ہوں دا عید ماتے کر کریے تیاں اچھا چڑا ہوں دا عید ماتے اپنے باپ کے ہجرت کہہ رہے ہیں.